جابر غلطات كثيرة، المفروض انك تحمس الدجاجة. صلى على رسول الله، تسوي الرز لحاله ويستوي، واللحم مع بعض تطبخها، ومع الخضرة مع الدنيا كلها، وتحشيها في الدجاجة مظبوط، وتبهرها وتحطها فوق وتدخلها الفرن، وابدعتوا ما قصرتوا. طبعا الفايز معنا اليوم فريق اصبر قبل ما تجيب الفايز خلينا ناخذ الفايز حق قصر اللواني. طيب يلا قصر اللواني سريع خلينا ناخذ الفايز معنا قصر اللواني. دقة قلب. بس اقول لك يا ابو علي، قصر اللواني تفضل. بالنسبة الحين دقاق نحشي رز ولحم مفروم كذا، فتحته صغير احتمال تسد. يلا حسين فيها مخ. مخ ايش؟ شغل مخك، طلع اللي جوا يعني. انا في حياتي ما اكلت رز من داخل الدقاق، دائما الدقاق فوق عن الرز. ابا اقول تطعم عندي نسوي اكلات غريبة يعني نمشي السجن. انت طعمت الاكل كيف؟ طعمت. روح على الطعمه. الان قاعد نسحب على جائزة قصر اللواني. يا عم لا اله الا الله ابوي، خلاص شكلنا الى السجن. ابى اعطيهم الفائز معنا في قصر اللواني، واعطيهم الفائز معنا اليوم سريع. يلا هي خلاص يلا الفائز معنا الفائز معنا اليوم. قل وقف اصبر، قل وقف. الفائز معنا، قل وقف هنا، قل وقف هنا، قل هنا، وقف وقف 120 لتر. يا رب توفيقك، وفعلا يا رب. والفائز معنا عبد الحلابي، وهذا واللي فازت معنا، واللي فازت معنا اليوم في قصر اللواني نقاء. الله يوفق الجميع. مبروك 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 يا فايز، مبروك يا فايز، مبروك يا فايز، مبروك مبروك. ودهم ودهم يا لا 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 لا، يا لا لا لا، يا لا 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 لا، يا لا لا لا، بالله للسجن ودهم، يا لا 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 لا، يا لا لا لا، يا لا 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 لا، يا لا لا لا، بالله للسجن ودهم.